بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ النور بسم اللہ نور النور بسم اللہ نور علی نور بسم اللہ الذی هو مدبر الامور بسم اللہ الذی خلق النور من النور الحمد للہ الذی خلق النور من النور وانزل النور علی الطور فی کتاب مسطور فی رق منشور بقدر مقدور علی نبی محرور الحمد للہ الذی هو بعز مذکور وبالفخر مشہور وعلی السراء والضراء مشکور وصلی اللہ علی سیدنا محمد وآلہ الطاہرین بسم اللہ النور بسم اللہ نور النور بسم اللہ نور علی نور بسم اللہ الذی هو مدبر الامور بسم اللہ الذی خلق النور من النور الحمد للہ الذی خلق النور من النور وانزل النور علی الطور فی کتاب مسطور فی رق منشور بقدر مقدور علی نبی محرور الحمد للہ الذی هو بعز مذکور وبالفخر مشہور وعلی السراء والضراء مشکور وصلی اللہ علی سیدنا محمد وآلہ الطاہرین بسم اللہ النور بسم اللہ نور النور بسم اللہ نور علی نور بسم اللہ الذی هو مدبر الامور بسم اللہ الذی خلق النور من النور الحمد للہ الذی خلق النور من النور وانزل النور علی الطور فی کتاب مسطور فی رق منشور بقدر مقدور علی نبی محرور الحمد للہ الذی هو بعز مذکور وبالفخر مشہور وعلی السراء والضراء مشکور وصلی اللہ علی سیدنا محمد وآلہ الطاہرین بسم اللہ النور بسم اللہ نور النور بسم اللہ نور علی نور بسم اللہ الذی هو مدبر الامور بسم اللہ الذی خلق النور من النور الحمد للہ الذی خلق النور من النور وانزل النور علی الطور فی کتاب مسطور فی رق منشور بقدر مقدور علی نبی محرور الحمد للہ الذی هو بعز مذکور وبالفخر مشہور وعلی السراء والضراء مشکور وصلی اللہ علی سیدنا محمد وآلہ الطاہرین بسم اللہ النور بسم اللہ نور النور بسم اللہ نور علی نور بسم اللہ الذی هو مدبر الامور بسم اللہ الذی خلق النور من النور الحمد للہ الذی خلق النور من النور وانزل النور علی الطور فی کتاب مسطور فی رق منشور بقدر مقدور علی نبی محرور الحمد للہ الذی هو بعز مذکور وبالفخر مشہور وعلی السراء والضراء مشکور وصلی اللہ علی سیدنا محمد وآلہ الطاہرین بسم اللہ النور بسم اللہ نور النور بسم اللہ نور علی نور بسم اللہ الذی هو مدبر الامور بسم اللہ الذی خلق النور من النور الحمد للہ الذی خلق النور من النور وانزل النور علی الطور فی کتاب مسطور فی رق منشور بقدر مقدور علی نبی محرور الحمد للہ الذی هو بعز مذکور وبالفخر مشہور
وعلى السراء والضراء مشكور وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين بسم الله النور بسم الله نور النور بسم الله نور على نور بسم الله الذي هو مدبر الأمور بسم الله الذي خلق النور من النور الحمد لله الذي خلق النور من النور وأنزل النور على الطور في كتاب مسطور في رق منشور بقدر مقدور على نبي محظور الحمد لله الذي هو بعز مذكور وبالفخر مشهور وعلى السراء والضراء مشكور وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين